تخيل أكثر من 30 مكتب عقاري يتصل عليه في يوم واحد بخصوص أرض اليوم. طبعا هذه غالبا تصير أما في خبر احنا لسه ما درينا عنه وراح ترتفع أسعار الأراضي والناس جالسة تشتري وتدور أراضي، أو إنه في زبون حار. هذا ما شاء الله زبون جيد، يا ريت كل الزباين مثله، يعزم ويشتري في نفس اليوم. طبعا أنا اليوم جايب لك أراضي ثنتين في اليمامة وأسعارهم ما شاء الله مناسبة ومساحتهم 600 متر مربع. تابع يا أخي، ما شاء الله موقع الأراضي مرة مناسب. شوف هنا عندك قريبة من هذا الشارع، وعندك هنا برضو شايف الشارع هنا، وعندك هنا برضو مداخل ما شاء الله جدا بسيطة وسهلة. موقع ما شاء الله مميز. بنعدين اليوم هنا أرض اليمامة، ما شاء الله، مساحة 600 متر مربع. طبعا عندنا أرضين جنب متجاورات، واحدة منهم المتر 1300 والثاني 1350. طبعا ما شاء الله شوف موقعها قريب من الشارع العام، وشوف الموقع ما شاء الله هنا عندك حولك البيوت دبلكسات قريبة منهم. طبعا الواجهة شرقية، واجهة شرقية ما شاء الله. وعندنا الشارع عرض 15، هذا الشارع عندنا عرض 15 ومساحة 600 متر مربع.